اسلام آباد ۾ ميڊيا سان ڳالهائيندي پي ٽي آء اڳواڻ شاهه محمود قريشيء چيو ته اڄ سڄي قوم جون نظرون سپريم ڪورٽ تي آهن. هن چيو ته رڳو پي ٽي آء نه پر سموري مخالف ڌر وزيراعظم کان استعيفيٰ جو مطالبو ڪري ٿي. شاهه محمود قريشيء چيو ته وڪيل به چئي رهيا آهن ته وزيراعظم جمهوريت خاطر استعيفيٰ ڏئي. آج آپ ڪي وڪلا ڪا بهت بڙا طبقه ڪهه رها هي جو سياست سي ان ڪا تعلق نهين هي. جو قانون پر نظر رکتي هين، جنهون ني جي آء ٽي رپورٽ ڪا مطالعه ڪيا هي، جنهون ني 126 دن جو سپريم ڪورٽ مين ڪيس چلا اس پر وو بڙي باريڪ بيني سي اس ڪا مطالعه ڀي ڪرتي رهي اور اس پر نظر ثاني ڀي ڪرتي رهي، آج ان سب ڪا يه ايڪ راء هي ڪي ملڪ ڪي مفاد مين هي، جمهوريت ڪي مفاد مين هي وو مستعفي هو جائين. پي ٽي آء اڳواڻ بابر اعواڻ جو چوڻ هو ته نواز شريف جي نااهلي ڪو سياسي نعرو ناهي، ٻن ججن جو فيصلو آهي، نااهلي جي وڪڙ ۾ رڳو گاڊ فادر نه پر ٽو به شامل آهي. هن چيو ته سپريم ڪورٽ جي ٻن سينيئر ججن وزيراعظم کي نااهل قرار ڏنو هو، ٽي رڪني بينچ مان ڪنهن هڪ جج به وزيراعظم خلاف فيصلو ڏنو ته هو نااهل ٿي ويندو. ڪي سپريم ڪورٽ ڪي دو فاضل ججون ني، those who are senior puisne جج and those who are chief justices in waiting, ان ڪي ججمينٽ هي ڪي نواز شريف نااهل هو گئي. دو جج هونگي، تين هونگي. مجھي نھين پتا ليڪن اگر ايڪ صاحب اور آ گئي اور انھون ني ڪھا ڪي نواز شريف نااھل ھي تو پھر گو نواز گو عدالتي طور پي ڀي مڪمل ھو جائي گا. سندس چوڻ هو ته جي آء ٽي جاچ مڪمل ڪري رپورٽ عدالت ۾ جمع ڪرائي آهي، هاڻي جي آء ٽي رپورٽ تي اعتراض نٿو ٿي سگهي. بابر اعواڻ جو چوڻ هو ته جي آء ٽي جي 13 سوالن جي جواب ۾ رڳو شريف خاندان جون گاريون شامل آهن. هن چيو ته عدالت واضح ڪري ڇڏيو آهي ته جي آء ٽي تي رڳو ڳالهائي سگهجي ٿو. پي ٽي آء اڳواڻ چيو ته گلو بٽ ليگ ۾ ٻه گروپ آهن، مريم گروپ نواز گروپ کي شڪست ڏئي ڇڏي آهي، جنهن جي صدارت رٽائرڊ ڪئپٽن صفدر ڪري رهيو آهي. سندس چوڻ هو ته نون ليگ ۾ سينيئر ماڻهن کي نظرانداز ڪيو ويو آهي. بابر اعواڻ چيو ته رٽائرڊ ڪئپٽن صفدر چارج وٺي ڇڏي آهي، نواز شريف جي پراڻن ساٿين کي پوئتي ڌڪيو پيو وڃي. پي ٽي آء اڳواڻ بابر اعواڻ چيو ته وٽن شهباز شريف جي نااهلي جا رد نه ٿيڻ جوڳا ثبوت موجود آهن، هو نون ليگ کي ٻڌائڻ چاهين ٿا ته هيء 1997 جو دور ناهي. نعيم الحق جو چوڻ هو ته نواز شريف جي نااهلي سياسي نعرو ناهي، ڪجهه ڏينهن ۾ مستقبل جو فيصلو ٿي ويندو. هن چيو ته شريف خاندان تي رڳو آئين جي ڀڃڪڙي نه پر عوام سان ڪوڙ ڳالهائڻ جو به ڪيس آهي. نعيم الحق چيو ته اهڙي غلطي ڪئي وئي، جيڪا معافيء جي لائق ناهي، سڄي قوم سپريم ڪورٽ سان گڏ بيٺل آهي. ڊيڙھ سال سي اس شخص ني پاڪستان ڪي وزير اعظم ڪي حيثيت سي پاڪستان ڪي نام پر ايڪ ڌبا بن چڪا هي. يه شخص پاڪستان ڪي عوام ڪو ڌوڪا the رها هي. اس شخص ني ڊيڙھ سال سي نا صرف عوام سي جھوٽ بولا هي، اس ني اپني اولاد سي جھوٽ بولا هي، اس ني اپني ڪابينا سي جھوٽ بولا هي، اس ني پاناما ليڪس ڪي حقيقت ڪو ڇپا ڪر ايڪ ايسا جرم ايڪ ايسا جرم ڪا اس ني ارتڪاب ڪيا هي جو ناقابل معافي هي. ان موقعي تي پي ٽي آء ترجمان فواد چوڌري جو چوڻ هو ته هڪ شخص جي ڪري سڄو ملڪ بحران جو شڪار آهي، نواز شريف کان هاڻي استعيفيٰ ورتي ويندي. هن چيو ته پاناما ڪيس ۾ دير ملڪي معيشت لاء بهتر ناهي، جي آء ٽي رپورٽ کان پوء وزيراعظم نااهل ٿي ويو آهي. جس طريقي سي مسلم ليگ نون اس مقدمي ڪو ڊلي ڪرنا چاه رهي هي اور ڊلي ڪر ڪي آگي بڙهانا چاه رهي هي اس ڪا نقصان پاڪستان ڪي معيشت ڪو هو رها هي، پاڪستان ڪي سياست ڪو هو رها هي، پاڪستان ڪي دفاع ڪو هو رها هي اور يه ڀي ايڪ بات ملحوظ خاطر رکني چاهيي ڪي آپ ملڪ ڪي ليي سوچتي هين ايڪ شخص ڪي ليي نهين سوچتي هين. اور ايڪ شخص ڪي وجه سي پورا ملڪ بحران ڪا شڪار هي، وزيراعظم ڪو فوري طور ڪي اوپر اپني عهدي سي استعيفيٰ دينا چاهيي ٿا. پي ٽي آء ترجمان فواد چوڌري چيو ته نون ليگ جي حڪمت عملي اڃا تائين سامهون ناهي آئي، وزيراعظم استعيفيٰ نه ڏيندو، کانئس ورتي ويندي.